ننا پاک انگا پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام تقریباً 4500 سال مست اللہ نا پاک انگا پیغمبر آن گدرینگان۔ قرآن کریم اٹی اسہ سورت اسے باقاعدہ اونا پن سورہ یوسف ءِ۔ یوسف علیہ الصلوۃ والسلام ابراہیم علیہ الصلوۃ والسلام نا نسل آن ءِ۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نا فرزند ءِ۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نا 11 مار اور یوسف علیہ الصلوۃ والسلام چنکا آن بھلا ءِ۔ اللہ نا پاک انگا پیغمبر بھاز محبوب ءِ، بھاز دوست۔ بچپن نا حالت اٹی مورخ آک لکھانو تقریباً 6 7 سال عمر تس، اسہ دے تینا والد مبارک نا خذمت آ بریک۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ پائک، إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ ابا جی، اسہ عجیب ءُ تغ اس خنانٹ کہ دے توبے اور 11 استار کنے سجدہ کننگ اٹی ءُ۔ چونکہ اللہ رب العزت تینا نبی ءِ ہر قسم نا علم آن مالا مال کیک۔ تعبیر و رؤیا نا علم اٹی اللہ رب العزت حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نا والد مبارک حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ قابل و عقلمند جوڑ کرے۔ اور داسکان دا تینا تغ ءِ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ پائک۔ یعقوب علیہ الصلوۃ والسلام چونکہ تغ تا ماہر اس تعبیر نا، او دا تعبیر ءِ پہہ مس کہ یوسف آ اسہ بھلو امتحان اس بریک۔ تو اللہ فرمائے، لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا۔ اے کنا فرزند، دا تغ ءِ تینا ایلم تے تینا پاپیس، دا خاطر آن کہ او نے تون ضد و حسد اس شروع کرو۔ چونکہ اسہ معصوم ءُ چنا سے یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام زبان اٹی ہیت سلتو، تینا ایلم تیان پارے کہ دنو اسہ تغ اس خنانٹ۔ ایلم تون چونکہ یعقوب علیہ الصلوۃ والسلام نا فرزند آکو، نبی نا اولاد آکو، او ہم پہہ مسر کہ اللہ رب العزت اسہ مقام اس داتے نصیب کیک۔ اور تینا باوہ نا ہرا کہ رجحان ءِ خنار کہ زیادہ یوسف علیہ الصلوۃ والسلام تون شیف بڑزا ءِ تہ، چونکہ انسان نا کیفیت اٹی اونا طبیعت اٹی ضد ارے، تو اوتے ہم دا گڑا نا زیہا غصہ بس کہ ہمیشہ یوسف علیہ الصلوۃ والسلام شیف بڑزا یوسف علیہ الصلوۃ والسلام تون ءِ، اور ننے آن چونکہ والد مبارک مر ءِ، گڑا اسہ مشورہ اس کرے۔ ایلم پارے کہ قرآن اٹی تاریخ تو مقرر اف، لیکن مورخ آک لکھانو کہ دا واقعہ صفر نا تو اٹ مسنے۔ ترتیب اس جوڑ کریر کہ امر کین یوسف ءِ ابا نا مون آن اودے مر کین تاکہ ننے اسہ مقام اس ملے۔ مشورہ کریر کہ انت کین یوسف ءِ۔ گڑاس پاریر قتل کین تہ، گڑاس پاریر دین بازار اٹ سودا کین تہ، گڑاس پاریر گمنام کینہ تہ، لیکن ابا غان ہلوئی تہ امر، اودے وصولی امر کروئی۔ اللہ نا پاک انگا پیغمبر حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نا خذمت آ بسر۔ پارے، ابا جان، ما لك لا تأمنا على يوسف؟ نن تو یوسف علیہ السلام انتئے الیپیسہ؟ دین تا جہان گشتہ مرے، دنیا ءِ خنک۔ دنکہ ننا ایلو پگہ نا اصطلاح پر خن تے پٹنگ، خن تے تینا پٹے مخلوق ءِ خنک، یکا نے تون ہنداڑے محدود ءِ۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام چونکہ علم نبوت نا بصیرت اٹ پہہ مریک، پارے نا ضرورت اف، بس دا کن تو کنا خدمت اٹی۔ چونکہ ای پیر اٹ، ہرگاس کہ دا وداگنگ تو کنا دو اٹ ہلیک۔ اور خن تیان ہم معذور مسنٹ داسہ۔ بش مننگ کن تینا ہم محتاج اٹ۔ دا کنا نیک صالح اولاد اسے۔ نم تینا دنوی کاروبار آتے کیرے۔ دا کن تو داسکان چنک کہ معصوم اسے۔ ہر کنڈ آ دیک کنے، ہتیک کنے، بس خلاص کن تو۔ دا ترتیب کاریم کتو۔ منہ دے آن مست ولدا یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ پارہ کہ اب یوسف ءِ نن تو راہی کے، اسہ دے سے پکنک سے دے تا دنیا ءِ خنے۔ آخر مجبور کیرہ تا، مسٹمیکو یا چارمیکو وار تو حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام پائک، در ہوتا، لیکن کنے خوف ءِ۔ دا خوف ءِ کنے کہ نم دیرے تے جنگل آ اسہ چنکو چنا سے دن مف خرماس کنوئے تہ۔ حالانکہ یعقوب علیہ الصلوۃ والسلام دا ہیت ءِ ایہن پارے، چونکہ اوفتا نیت بد ئس۔ بس او تین تو دا ترتیب ءِ سوچ کریر کہ ابا جی نا ذہن it the ارے کہ چنکا ایلم ءِ خرماس کنیک، دا دنیا کہ بھاز آسان مس۔ ہرگاس کن پیش تمرہ، تینا سفر نا زاد و راہ ءِ ہرفرہ۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام چنکو چنا سے، 14 نا توبے آنبار زیادہ لگک۔ اللہ نا نبی فرمائفک، ای چارمیکو یا پنچمیکو آسمان اٹی معراج نا نن حضرت یوسف علیہ الصلوۃ والسلام تون ملاقات کہ کریٹ، ہنداخہ در اللہ خوبصورتی تسنے تا دنیا ٹی، اخہ در کہ خوبصورتی و نعمت اللہ یوسف علیہ الصلوۃ والسلام ءِ تسنے۔ تو یوسف علیہ الصلوۃ والسلام ءِ ہرفیر، باوہ نا مونا اسٹ تینا کوپہ غا تخک تہ، ایلو تینا سینہ غا تخک تہ، ایلو تینا کاٹم آ تخک تہ، ایلو شیف کیک تہ، ایلو ہرفک تہ، بوسہ ہلے رہی آ تہ۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نا است تسلی کننگ it if. روایت آک لکھرہ کہ 9 میل حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام اوتتون کائک، 9 میل آن پد گڑا اوتے رخصت کیک، ولدا پائک تہ خیال ءِ کیرہ۔ دن مف چنا سے دو آن نما اسہ سیڈ ایلو ءِ خرماس کنوئے تہ پین اسہ مصیبت اسے پاسنگوئے۔ پارے ابا جی، دا عجیب ہیت کیسہ۔ نحن عصبہ، نن اسہ جماعت اسن۔ دا 9، 10، 11 بندغ نا نیام آن کہ اودے خرماس کیک گڑا نن ہرانگ کان؟ ہنداس کہ باوہ نا نظر آن اوجل مریک، دا مکمل کاروائی مریک، داسہ بھلا ایلم کہ ہرا کہ ہرفینے تہ دا خسک تہ۔ او ہندا گمان کیک شاید ایلم یلہ مسر، ایلو ایلم نا مونا کائک، او اسہ چملہ اس خلیک تہ، ایلو اسہ لغت اس خلیک تہ، ایلو اسہ مچ اس خلیک تہ۔ عجیب و اسہ ماجرا سے، پریشانی نا عالم ءِ۔ داسہ کارہ داغا تقریباً 50، 60 کلومیٹر مر کنعان نا دون آ سر مریرہ۔ داسہ ہم ترتیب جوڑ کیرہ کہ امر کین تہ، بھاز آک پارہ قتل کین تہ، بھلا ایلم پائک نہ، قتل کپن تہ، قتل تو اسہ بھلو گناہ سے، اسہ دون اسے بچنہ تہ بس ختم۔ کنعان نا دون اٹی کہ ہرگاس کہ بچنہ تہ، یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دون نا تہٹی سر مریک۔ اللہ نا پاک انگا پیغمبر جبریل علیہ الصلوۃ والسلام اونا سیدھے رہی تے گئی، نا رفتار اخہ در ءِ؟ پارے یا رسول اللہ، کنا رفتار آن تا بٹس۔ یوسف علیہ السلام ایلم تے دون نا باغ آن بٹر، ای چارمیکو آسمان اٹ اسٹ۔ 15، 20 فٹ ئنا فاصلہ اس کہ کنا اونا زمین آن سر مننگ آن مست ای تینا پرے کیرہ۔ خیر، یوسف علیہ الصلوۃ والسلام ءِ ہرگاس کہ دون آ راہی کیرہ، دون اٹی تمک۔ داسہ یوسف علیہ الصلوۃ والسلام توار کیک، توار کیک، توار کیک، کس توار ءِ تمپک۔ ایلو دے آ واپس بریرہ کہ ہرانگ ہنا دا یوسف۔ قدرتی اللہ نا فضل و کرم اٹی ہندا قافلہ والا بریرہ، قافلہ والا تا دین ختم مریرہ، تمام علاقہ نا دین، دون تا دین خریرہ۔ دادے ہم ٹرائی کیرہ، ہرگاس کن ہمو ڈول ءِ کہ کشرہ، بھاز وزنی بریک۔ یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام ہندا ڈول نا تہٹی تولک، ہرگاس کن دون نا بابا پیش تمک، توار کیرہ، یا بشریٰ ھذا غلام، نمے خوشخبری مرے، داڑان تو 14 نا توبے اس پیش تمارے، دا دیک مٹھائی آن ہنینو، شربت آن زیادہ ہنینو۔ بریرہ، یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام ءِ ہرفرہ کہ نی دیر ئسے اس؟ تمام ماجرا ءِ بیان کیک، ہندا ایلم بریرہ، پارہ دا تو ننا بگوڑا غا غلام، دا تو نرانے، دا ننا باوہ نا نافرمان ءِ۔ تینا معصوم انگا نگاہ ٹی دا ایلم تے ہُرک اور باوہ نا مونا ہرا ماجرا اسے اودے ہُرک۔ یوسف علیہ الصلوۃ والسلام ہیت کپک اور چائے کہ اللہ رب العزت نا داسہ امتحان شروع مس۔ تو قافلہ والا کہ پارہ، بھائی بس ہلو تہ، ننا غلام ءِ نرک، ہلو تہ قیمت کینہ تہ۔ وشروه بثمن بخس دراهم معدودة۔ قرآن کریم پائک، اسہ معلوم قیمت اسے، اسہ منہ پیسہ نا قیمت اٹی اودے سودا کیرہ۔ دا قافلہ کائک، ہرگاس کہ مصر آ سر مریک۔ مصر ئنا غلام تا بازار، دنکہ ننا ایٹ ہمیش تا باقاعدہ منڈی لگک، اوڑے غلام تا ہندن منڈی لگاکہ۔ ہرگاس کہ دا سر مریرہ، غلام تا منڈی ٹی یوسف علیہ الصلوۃ والسلام سر مریک۔ ہرا کہ بھلا دلال ءِ، دا پائک بادشاہ ءِ پائک، یہ عجیب و ماجرا سے، دنو اسہ خوبصورت غلام اس بسنے کہ دنو خوبصورت کس خننگتنے۔ داڑان مشک عنبر نا گند بننگ اٹ کے، دانا ہیت آک اسہ انداز اسے ٹی نو، دانا نگاہ اسہ انداز اسے ٹی نے، دانا ہننگ اسہ انداز اسے ٹی نے، اسہ عجیب و کیفیت ءِ۔ بھلا بھلا بادشاہ بریرہ۔ باقاعدہ اونا زیہا بولی تنگک۔ روایت آتیٹ بریک کہ اسہ بلہ اس بریک، اوڑتون اسہ گڑک اس اونا مریک۔ دا نوجوان نسل شاید گڑک ءِ تنگرے، گڑک آک چارہ دادے۔ ارفرہ کہ نی انتے بسنس؟ دا انت پائک دا بلہ؟ قیامت نا دے اللہ رب العزت اعلان کرو کہ یوسف نا ہلوک آک سیڈ آ مرو۔ ای تو چاوہ کہ یوسف اینو سونا چاندی ٹی تول کننگے، او خدن تو کن تو پیسہ مفک، ای پاوہ الہ العالمین کنا زیہا رحم کیس۔ نا، ہمو خاص انگا بندہ نا ہلنگ کن اسٹ اسہ اسٹ شاید رب کائنات کنا زیہا رحم برے۔ البتہ بادشاہ ہلیک تہ سونا چاندی ٹی زمرد و یاقوت ٹی یوسف علیہ الصلوۃ والسلام تول کننگے اور بریک عزیز مصر نا اراٹی سر مریک۔ عجیب و ماجرا سے، تمام دنیا ہننگ کے تہ بننگ اٹی ءِ اور عزیز مصر اولاد اف۔ داسہ زلیخا ءِ توار کیک کہ اسہ ہنو غلام اس ہلکن خذمت کے تینا۔ زلیخا داس کہ خنک تہ پارے دا غلام مننگ نا قابل اف، دا تو ننا آقا ءِ، ننا آقا ءِ، داد نن تینا اولاد جوڑ کینہ۔ ان نتخذہ ولدا، ننے فائدہ ایتک، نن تینا اولاد دادے جوڑ کینہ۔ یوسف علیہ الصلوۃ والسلام دون آن پیش تمک، غلامی نا مارکیٹ آن پیش تمک، بادشاہ نا حرم اٹ داخل مریک۔ معصوم ءُ چنا سے، دا سلسلہ شروع مرسا کیک۔ ایڑے واپس ایلم کارہ اس، ہشت دے آن چپر یعقوب علیہ الصلوۃ والسلام ہر دے 10، 15 کلومیٹر بریک، انتظار کیک، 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 واپس کائک۔ داسہ ایلم کہ ایڑے کارہ، تینا عظیم و کیفیت ءِ جوڑ کیرہ، گڑاس پن شرفرہ، اوتے دتر اٹ لوڑرہ، ایڑے دانا ابا جی نا مونا بٹرہ تا کہ ابا جی نی واقعی صحیح پاریس، نن شکار اسے نا رند اٹ ہنان، اودے تینا گڑاتا ماسا تولفن، اودے اسہ خرما اس کن۔ یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام، یعقوب علیہ الصلوۃ والسلام تینا خن تے ہرگاس کہ تر کیک، روایت آتے بریک، مسلح آن پر مریک۔ مننگ تا داسہ پائک، کاش کہ ہرا کیفیت ای پاریٹ، نم ہمودے عملی نمونہ کنا مونا پیش کریرے۔ کنا صبر اللہ نا ذات آتے۔ داسہ گڑا امتحان نا دیر شروع کرے یعقوب علیہ السلام۔ اسہ دے اس نا، ارا دے نا، 40 سال یعقوب علیہ السلام یوسف کے۔ قرآن کریم میں، وابيضت عيناه من الحزن۔ غم نا وجہ غان خن تا مکمل ہنا ختم مسر، بینائی ختم مس، مونی تا ختم مس، مکمل پیہن ہڑسینگا۔ ہر دے توار کیک، ہائے یوسف، ہائے یوسف، ای آرام۔ اللہ رب العزت ایڑے باوہ امتحان اٹ شاغا، داڑے فرزند امتحان اٹ شاغانے۔ ہرگاس کہ یوسف علیہ السلام 25، 27 سال نا عمر آ رسینگک، ہرانگیا کائک، 14 نا طوبے آن مرے۔ زلیخا نا نیت بد مریک۔ اسہ دے توار کیک تا، روایت آتے بریک، ہرا کہ بلڈنگ اس بادشاہ نا، اونا 40 دروازہ ئسر۔ دا کل دروازہ غاتے بند کیک۔ یوسف علیہ الصلوۃ والسلام پائک، نے تو کنے خاصو کاریم اس ارے۔ اللہ نا پاک پیغمبر نا وجود مبارک آن مشک عنبر نا خوشبو برسا کیک۔ چہرہ تا 14 نا طوبے آن زیادہ لگک۔ دادے دے آخری اونا مخصوص انگا اُرا ءِ، دانا تہٹی گدریفک تا۔ تمام بلڈنگ آ دروازہ غاتے بند کیک، تمام کھڑکی تے بند کیک، بروک انگا کسر آتے بند کیک۔ داسہ اسہ پچ اسے، دادے ہرفک، اسہ خل اسے نا زی آ شاغک، او خل ءِ تخانے، ہنداڑے اودے صاف ستھرا کیک۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام معصوم نبی، صحابہ کرام معصوم افس، مغفور، مغفور نا دادے معنی کہ اللہ بخشانے تا، اور تمام نبیک معصوم۔ اگر نبی نا متعلق اٹی کس اسے نا ذہن دا مرے کہ خدا نخواستہ فلان نبی آن گناہ اس مسنے، او انسان دائرہ ایمان آن خارج ءِ۔ اللہ نا رحمت نا تو تیٹ ہلوکو نبی تا گناہ مننگ کپک اسل۔ ذہن اٹ تے ہم بفک یار یوسف علیہ الصلوۃ والسلام نا نن کون اسہ گند خیال والا اس بروسس، ذہن اٹ تو کچ بسکہ، اگرچہ خدا نا خوف کتوکہ، لیکن ذہن اٹ تو گناہ نا خیال بریک، لیکن نبی نا ذہن اٹ ہم بفک۔ معصوم اسہ انداز اسے تک 18، 27، 28 سال نا عمر تک عجیب اسہ کیفیت اسے تک خنوکا خنک تہ فریفتہ مریک یا تک۔ داسہ زلیخا اسہ چادر اس ہرفک، ہندا خل ئنا زیہا شاغک۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ہرفک یا تک دا انت ماجرا سے؟ دا واقعہ کہ ارے نا، ہرادے آ کہ زلیخا اوڑتون بد نیت اس کہ دا سفر نا حکم مریک تقریباً۔ مؤلف آک لکھانو، قرآن آن دا ثابت اف، قرآن آن مطلق واقعہ نا ثابت ءِ، لیکن تاریخ کتاب آک لکھانو مؤرخ آک۔ داسہ یوسف علیہ الصلوۃ والسلام ہرفک یا دا امر کیسہ؟ پارے نے تو خبر مرے دا کنا خدا ءِ۔ خل ءِ پائک، دا کنا خدا ءِ، ای دادے they it سجدہ کیوہ، دا نانا نذر و نیاز خواوہ، داڑان تینا مشکل آتے خواوہ۔ پارے گڑا داڑے ڈکنگ اٹی اس انت کن؟ پارے نے خبر اف، ای تینا خواہش آتے نے آن پورو کننگ خواوہ اینو۔ کنے شرم بریک کہ دا کنا خدا کنا مونا سلوک مریک، ای تینے غلط و کاریم کیو۔ یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نا داسہ ذہن اٹی بریک۔ یوسف علیہ الصلوۃ والسلام انت پائک؟ علامہ رومی رحمۃ اللہ علیہ ہرا عجیب و نقشہ سے مونا ہیت آتے تسنے، پائک، ترا شرم آید ز سنگ پلیت، مرا شرم نہ آید ز یزدان پاک۔ نی اسہ پلیت و خن اسے آن، اسہ گندہ و خن اسے آن نے شرم بریک، کنے رب العالمین آن شرم بفک۔ داسہ یوسف علیہ الصلوۃ والسلام پیش تمسا کہ اللہ رب العزت فرمائفک، یوسف پیش تم نا کاریم، دروازہ آتا ملنگ کنا رب انا کاریم۔ 40 دروازہ ملنگرہ، آخر آ سر مریک، عزیز مصر آن بریک۔ اور نیاڑی نا اصول اسے، نما خنانو دا ماجرا تے، ہرگاس کہ قصور اونا مریک، اوڑا واویلا ہم زیادہ کیک۔ ہرگاس کہ دروازہ غا سر مریک، داسہ پائک، دانا امر جزا؟ ما جزاء من اراد بأهلك سوءا الا ان يسجن او عذاب الیم۔ دانا متعلق اٹ انت پاسہ کہ نن 20، 25 سال اودے سنبھالان، داسہ کنتو غلط و نیت اس کرینے، دادے جیل کرک یا دادے سخت و عذاب اسے۔ عزیز مصر یوسف نا چہرہ ٹی ہُرک، زلیخا نا چہرہ ٹی ہم ہُرک، اودے معلوم مریک یوسف علیہ الصلوۃ والسلام پین ہچ پاپک، ہندا پائک، هو راودتنی، اونا ارادہ مسنے اللہ کنے داڑان پاک۔ اسہ دے نا دے پد پین ہندا کیفیت مریک۔ داسہ یوسف علیہ الصلوۃ والسلام اللہ نا دربار آ سلک، الہ العالمین، کنے دا ہرا عیب کنا زیہا تہمت لگانے، نی تینٹ پاک کتہ۔ ہندا ہیت آک شروع مریرہ۔ اللہ نا پاک انگا پیغمبر چناس ہموڑے سلوک مریک، اسہ دے نا پیدا مروکو چناس، دا ہیت ءِ شروع کیک۔ دا معصوم انگا چنا، اسہ دے نا چنا، دا ہیت ءِ شروع کیک۔ بادشاہ ءِ پائک، ہُرہ، اگر یوسف نا پوست مون آ نرنگانے تو یوسف قصوروار ءِ، اگر پد آ نرنگانے تو زلیخا قصوروار ءِ۔ ہرگاس کہ بادشاہ ءِ وخت ہُرک کہ یوسف علیہ الصلوۃ والسلام نا پوست خیر آ نرنگوک ءِ۔ داسہ نیاڑی انت پائک، ان کیدکن کید عظیم، نما مکر آک انتہائی زیادہ ءُ۔ ہندا خاطر آن اللہ نا پاک انگا پیغمبر اسہ دے اماں عائشہ فرمائفک کہ معراج آ ہناٹ اور نمے نیاڑی تے زیادہ جہنم آ خناٹ۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فریاد کیک، یا رسول اللہ، انتئے؟ پارے، اسٹ تو دادے کہ دین نما نیمہ ءِ، ارٹمیکو زبان نما غیبت سلپک، مسٹمیکو دادے کفران العشیرہ، تینا ارغ آن انتہائی ناشاکر ءُ۔ دنیا نا نعمت آک مریر، دنیا نا تر و فر آک مریر، اسہ دے اسہ گڑاس بطور مجبوری متو نا، دا کل ئنا مش شاغک۔ بس کنا باوہ، نمے خدا خلق نے تسر۔ ہچی گل ماجرہ سے پورا تورات مونا نا خواننگ۔ خدا نا پاک انگا پیغمبر صلی اللہ علیہ وسلم اماں عائشہ فرمائے، معراج آ ہناٹ، نمے زیادہ جہنمی خناٹ، جہنم اٹ خناٹ نیاڑی تے۔ داسہ یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام معصوم و زندگی اس گدریفک۔ بادشاہ نا ایلو وزیر آتا زائیفہ غاک زلیخا ءِ ملامت کیرہ کہ دا انت کننگ انت؟ اسہ غلام اسے آن نی فریفتہ مسنس۔ زلیخا پائک دا ای نما جوان حوال ءِ ہلیوہ۔ اسہ دے تمامی تا دعوت اس کیک، فروٹ نا باقاعدہ دعوت کیک، اور ہر اسٹ نا تا دوٹی اسہ صوف اس یا اسہ انار اس ایتک، اسہ چاقو اس ایتک۔ 40، 50 نیاڑی مکمل ارکان، کلثوم نواز وغیرہ وغیرہ تا وزیر آتا کل زائیفہ غاک بریرہ۔ داسہ باقاعدہ کرسی تا تولوک، ٹیبل آک مون آ تا خلوک، ہمو دور انا کنت ناز و نخرہ اس۔ داسہ یوسف علیہ الصلوۃ والسلام ءِ پاننگک کہ داخہ گدرینگ۔ اور یوسف علیہ الصلوۃ والسلام ءِ خبر ہم اف، اللہ نا پیغمبر ءِ کہ انت کنے گدریفنگ اٹی ءُ۔ ہرگاس کہ یوسف علیہ الصلوۃ والسلام نیاڑی تا مون آ گدرینگے، قرآن انت پائک، فلما رأینہ، فلما رأینہ، تفسیر جلالین لکھک، کبرنہ وعظمنہ وقطعن ایدیہن۔ ہرگاس کہ خنار یوسف علیہ الصلوۃ والسلام ءِ، اوتا نگاہ دا چاقو تا مر مس، بجائے فروٹ آتا کاٹ کننگ نا تینا دو تے کاٹ کرے۔ اور اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرمائفک، لو رأینا حبیبہ لآثرنا قطع القلوب علی الیدین۔ کاش کہ کنا محبوب ءِ خنوسٹ۔ اماں عائشہ فرمائفک، کاش کہ زلیخا نا خنوک، زلیخا نا یوسف نا خنوک کنا محبوب ءِ خنوسٹ، چجائے تینا دو تا تڑنگ آن تینا است آتیٹ چاقو تے خلکن۔ اللہ نا پیغمبر نا داخل نورانیت اس۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام آن بھاز زیادہ۔ اماں زینب فرمائفک کہ اللہ نا پاک انگا پیغمبر اسہ دے بس اراغا، ہفتے نا پد مکمل تارمہ ءِ، ہرگاس کہ حجرہ مبارک ءِ پترینگا، اللہ نا پیغمبر نا چہرہ مبارک نا تجلی دا حجرہ ءِ داخہ در روشن کرے، کنا اسہ سینہ اس گم مسس، اللہ دے مغفرت۔ اماں عائشہ نا خاطر فرمائفک، یوسف نا خنوک کہ تینا دو تے کاٹ کریر، اگہ کنا محبوب ءِ خنوسر، تینا است آتیٹ چاقو تے خلکرہ۔ یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دا کہ ماجرہ ءِ خنک، پائک، الہ العالمین کن کہ جیل بہتر۔ کن کہ جیل بہتر ءِ کہ نیاڑی کنے آن داخہ در مکر و فریب کننگ اٹی ءُ۔ دا یوسف علیہ الصلوۃ والسلام جیل آ منتقل مریک۔ گڑا جیل اٹی اسہ دے مفک، ارا دے مفک، کئی سال آتے جیل اٹی مریک۔ اللہ رب العزت انداز کن تینا پیغمبر ءِ واپس کشوئی تمک۔ بادشاہ وقت تغ اٹ خنک۔ عجیب و کنا کیفیت اسے۔ اف خراس و لاغر و دا گلنگ آتے کننگ اٹی ءُ، اف بزور و دا لاغر آتے کننگ اٹی ءُ۔ صحب تو بریک ارکان دولت ءِ پائک، ای دنو تغ اس خنانٹ۔ ہندا بادشاہ نا خادم آتے اسٹ اس پائک، حضرت جیل اٹی اسہ بندغ اس ارے 7 سال مست، ای اسہ تغ اس خناسٹ۔ ای تو دا تغ ءِ خناسٹ کہ باقاعدہ بادشاہ نا حرم اٹی ڈیلی پاننگ اٹی کہ او مخلوق ءِ شراب ایتنگ اٹی ءُ۔ ہنداس کہ اودے دا تینا تغ ءِ پارے، نے خلاص مریسہ، بادشاہ نا خدمت ءِ کیسہ۔ اور ایلو سنگت کنا پارے، کنا کاٹم آ تال اسے، اوڑان چپ کر، تری دادے کننگ اٹی ءُ، پارے نی پھاسی کاسہ۔ اور ہندن مس، ایدے سزائے موت مس، دا بادشاہ نا حرم آ بس۔ داسہ بادشاہ پارے تہ زو ہنا، اودے اتہ پارے بر بادشاہ خواننگ اٹی۔ پیغمبر نا استقامت ءِ، نبی نا استقامت ءِ، کئی سال جیل it رہینگانے، بادشاہ نا حرم آن اونا زیہا توبک لگانے۔ داسہ بایدے بادشاہ نا اسہ حکم آ دوڑ کے بروسس، اگہ نن کونو نالائق اس برے تو باقاعدہ تینا چوٹ آتے انگلک برے بادشاہ نا حرم آ۔ دا بریک کہ اتہ تو بادشاہ عزیز مصر خواہنگ اٹی نے، تغ اس خنانے اونا تعبیر ءِ۔ تغ انا تعبیر ءِ تو اللہ نا پیغمبر پائک تہ، لیکن پائے پا بادشاہ وقت پا کہ ہمو نیاڑی کنا زیہا تہمت خلکر، اسہ اوتا نا رزق کہ قصور اوتا زیہا خناس۔ تاکہ نبوت نا زیہا انچو داغ اس بف، نبوت نا زیہا انچو دبہ اس بف۔ دا بریک یوسف علیہ الصلوۃ والسلام نا پیغام ایتن بادشاہ ءِ کہ اللہ رب العزت 7 سال پھر کے، ولدا 7 سال ڈکال مریک، گڑا ہندا پھر انا سیزن نا فروٹ آتے، ہندا غلہ غاتے نم بروک انگا 7 سال نا گند آتے نم حفاظت کرورے، گڑا نما گزارہ مروئے، ورنہ تمام ہلاک مریرے۔ اچھا، باقاعدہ انتے پارے، ہمو نیاڑی تینا بفس کہ کنا زیہا تہمت خلکر، ایا قصوروار ایہو نی آن۔ داسہ بریک یوسف علیہ الصلوۃ والسلام نا خدمت آ تینٹ عزیز مصر کہ برکات پارے نہیں۔ نبوت نا زیہا دبہ لگک، اللہ والا تا زیہا دبہ اس لگک۔ بریک داسہ بادشاہ تینا زیفا نا ارفک کہ یوسف نا زیہا ہرا تہمت نی خلکس انت پارے۔ واہ، داسہ عزیز مصر پائک، ای تینٹ کنا نیت بد مسنے، یوسف علیہ الصلوۃ والسلام پاک مسنے۔ داسہ یوسف علیہ الصلوۃ والسلام جیل آن کشنگک، بھلو عزت و اکرام اسے داسہ تنگک تہ۔ داسہ ارفنگ کہ امر کین؟ پارے کنے وزیر خزانہ۔ ای دا نظام ای چلیفرہ۔ اللہ رب العزت جیل آن کشنگ تہ وزیر خزانہ جوڑ مریک۔ داسہ کار شروع مریک۔ ایڑے باوہ اوڑنگ اٹ 40 سال پورو مسر یوسف علیہ السلام نا افتراق ءِ۔ 40 سال پورو مس یوسف علیہ الصلوۃ والسلام نا جدائی ءِ۔ او اوڑنگ اٹی اوڑے اونا خنک ہنانو ختم مسنو۔ ایلم تے ہم پریشان ءُ۔ داسہ باقاعدہ اسہ ترتیب اس جوڑ کیک۔ مخلوق ءِ توار کیک کہ بابو، داڑے نن تون غلہ ارے، نمے اتسا کاوہ قیمت اٹی۔ او ہم بنرہ۔ تینا باقاعدہ کنعان آن ہمو علاقہ غان تینا پچ آ تینا ہرفرہ بریرہ، تمامی تا بریرہ، ہرگاس کہ داڑے خنرہ کہ بادشاہ وقت تینا تخت آ توسنے۔ سبحان اللہ، بھلا ایلم، چنکا ایلم بنیادی نے پائک، کنے شک ہندن کہ دا ننا ایلم یوسف مرو۔ ہمو کہ دون آن نن بٹین تہ، ہمو کہ نن سودا کرین تہ، انت کرین پارے، انت پاننگ اٹ پارے کہ فیت ہندن۔ ہرگاس کہ یوسف العالمین علیہ الصلوۃ والسلام خنک تا فراست نبوت اٹ پہہ مریک کہ کنا ایلم کو۔ داسہ اسہ تدبیر اس جوڑ کیک، بادشاہ نا اسہ مخصوص ءُ کاسہ اس مریک، دادے اسہ ایلم نا باقاعدہ گوالہ ٹی کننگک، ہرگاس کن کہ دا سر ہلیرہ، توار کننگک تا کہ نم دزرے۔ ایلم تو پائک بابا نن نبی نا اولاد آکن، نن دز افن، ہرگاس کہ گڑاتا پٹنگک، ہندا کاسہ پیش تمک۔ اور یوسف علیہ الصلوۃ والسلام نا دین اٹ دا ئس، ہرا بندغ کہ دزی کریکہ، اوڑا کہ مال خلنگاکہ، ہموڑا مڑدہ او غلام مسکہ۔ داسہ نا ایلم ءِ مرسک، چنکا ایلم ءِ بنیامین ءِ مرسک، داسہ شام آن رفیق آتا کہ دا پانو کہ ہمو تدبیر ءِ نم کریرے، یعقوب نا انت حالت ءِ؟ پارے، انت یوسف؟ بھلا ایلم پائک کہ نی یوسف اس؟ پارے، انا یوسف وہذا اخی۔ ای یوسف، دا بنیامین کنا ایلم ءُ، قد من اللہ علینا۔ دا اللہ نا بھلو احسان اس مس، اللہ دون آن کشا، اللہ غلامی نا جیل آن کشا، اللہ رب العزت بادشاہ نا حرم اٹ سر کرے، اینو اللہ پاک وزیر خوراک کنے جوڑ کرینے۔ اینکو تینٹ ہم بابو، ابا جی متنو۔ پارے ابا جی نا حوالے تیبو، پارے ابا جی، ہندا خبر اوغانے کہ خن تک کل ختم مسنو۔ نا فراق مکمل ختم مسنے۔ یوسف علیہ الصلوۃ والسلام تینا کوس ءِ کشے، پارے جاؤ، ابا نا مون آ خن تا تخبو، اللہ اونا خن تے۔ ہندا خاطر شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرمائفک کہ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام فرمائفک کہ وخت اس آسمان نا فرشتہ غاتون نن ہیت کپنہ، وخت اس تینا چوٹ انت خبر، گہے بر کارون اعلیٰ نشینم، گہے بر پشت پائے خود نبینم۔ داسہ مصر آ کوس روانہ مریک۔ 200 کلومیٹر نا فاصلہ غا یوسف علیہ الصلوۃ والسلام، ادے یعقوب علیہ الصلوۃ والسلام تمام فرزند آتے توار کیک، پائک، انی اجد ریح یوسف۔ کنے اگہ یوسف نا گند بننگ اٹی۔ پاک پارہ، انک لفی ضلالک القدیم۔ علماء لکھانو داڑے ضلال نا معنی محبت نا معنی ءِ۔ نی تینا مست ئنا محبت اٹ ہنوس، 40 سال مست ئنا، the time آ یوسف ہرادے؟ اللہ نا پاک انگا پیغمبر فرمائفک، کنے اللہ نا زیہا گمان ءِ، مکمل یقین ءِ کہ اللہ یوسف ءِ ہتیک۔ ہنداس کہ نتیرہ یوسف علیہ الصلوۃ والسلام نا پوست مبارک ءِ یعقوب علیہ الصلوۃ والسلام نا مون آ تخرہ، یعقوب علیہ السلام خن تا تینا تخک تہ، قرآن پائک، فارتد بصیرا۔ دا کتاب اسے نا واقعہ، قرآن نا آیات آ، فارتد بصیرا، اللہ 40 سال آن پد پدا خن تے ہتیک۔ اور یوسف علیہ الصلوۃ والسلام نا تمام ایلم تے ہرفک، یعقوب علیہ الصلوۃ والسلام بریک۔ ہمو تغ ئنا تعبیر ءِ اللہ داسہ واضح کیک، داسہ بریک، یعقوب، یوسف علیہ السلام تخت بادشاہی نا زی آ تولوک ءِ۔ اور یوسف علیہ الصلوۃ والسلام نا دین اٹی دا جائز ئس کہ کس کن کس سجدہ کروسس۔ سجدہ اللہ ءِ کروئی ئس، عزت نا خاطران کاٹم اونا مون آ شیف کروئی ئس۔ دا یوسف علیہ الصلوۃ والسلام نا دین اٹی جائز ئس۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام بریک، تینٹ سجدہ کیک، 11 مار کل سجدہ کیرہ، لمہ تہ سجدہ کیک۔ پارے ابا جی، دا ہمو تغ ئنا تعبیر ءِ کہ چنکی ٹی خناسٹ، اینو اللہ سچا کرے۔ اور محمد صلی اللہ علیہ وسلم نا دین اٹی دا گڑا نا نفی ءِ کہ کس کن اجازت اف، اللہ نا نبی فرمائے، کس کن اجازت اف کس تینا کاٹم ءِ شیف کے۔ اور خواجہ گل فرمائے، اگر اجازت تخاسس کس اسے سجدہ نا، گڑا نیاڑی تے پارے تینا ارے تے کہ سجدہ کیر، لیکن اللہ غان بغیر اس کس کن سجدہ نا اجازت اف۔ تو عرض کرے کہ دا تو انا تقریباً 10 12 تاریخ آ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نا واقعہ ہرا کہ جیل آ منتقل مسنے، او ہندا سفر اٹی مسنے۔ اور سفر ءِ کہ ننا روایت نا مطابق منحوس سمجھرہ، دا اسلامی اردو اٹی ہچ اس ہم اف۔ اللہ نبی فرمائے کہ لا ہام ولا صفر، سفر اٹی ہچ نحوست اس اف، انت اس کہ بریک اللہ نا طرف آن بریک۔ ہاں، دا پارے اللہ نا پیغمبر، من بشرنی بمضی السفر بشرته بالجنہ، ہر کس کنے سفر نا ختم مننگ نا خوشخبری تس، ای اودے جنت نا خوشخبری ایتو۔ اور اللہ کہ ننا معاشرہ تیٹی سفر یا قوت مچ کینہ، دکھ اراتے تقسیم کینہ۔ اگر ہم گڑا قبرستان آ دان دیر مردہ آتے عجیب و جاہل و قوم اسے۔ اللہ پاک ننا زیہا، خن تا زیہا، عقل نا زیہا دن پردہ شاغانے نا۔ زندہ غا خمبہ، مردہ غا تے دے دان ایتن۔ اگر او جنت اٹی نے، نا کنا دان تے محتاج، یا نا کنا ڈاڈی بلنگ آتا محتاج۔ او اللہ نا مہمانی ایتے کہ نا کنا فیض آباد آ بریک، ہندا گندی آ بلنگ آتے یا ڈال آتے یا کوئلہ تے۔ اگر اللہ نا مجرم ءِ او، پاکستان نا جیل آن کس خلاص مننگ کپک، او جہنم آن خلاص مریک، نا اراغا بریک۔ ہاں، صدقہ کروک ءِ۔ ہندن کر کہ اللہ پارینے، ہندن کر کہ اونا رسول پارینے۔ تینا طبیعت ءِ چلیفپہ۔ دا مٹھائی مچے، دا مچے برنج موری کا شاغرہ۔ عجیب و نن قوم اسے۔ کنا کاٹم تمپک، حقیقت پاؤ۔ موری کا برنج شاغرہ۔ اللہ نے مکلف کرے موری کا۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ اللہ رب العزت فرمائے کہ اوتا رزق کنا زیہا۔ نہ دال تا، نہ کٹو برنج تا، نہ کوڑا تا، کس اللہ محتاجی اف۔ اگر صدقہ کیسہ، عالم ربانی سے نا قدم آ تتون اوڑان ہرف کہ تینا باوہ لمہ کہ ایثار کیوہ، تینا قبر روشن کننگ کن دا صحیح انت دا باوہ نمے۔ دنو نیک اولاد نن الیتنو کہ ہرادے اینو نن تینا دوٹی بڑزا کنون یا اللہ کہ باوہ غاتے بشخ، سوال ہی پیدا مف، سوال ہی پیدا مف۔ خدا خدا کیرہ اولاد کہ ابا کہین جنت نا جان چھٹی، یکا پائک ننے نماز کے بشخ، یکا پائک ننے آزان مس مسیت اینگو، ایک والا جان نا چھٹائے تینا میر ہونا بنا تے۔ دعا کرو اللہ، اللہ توفیق ایتے۔ اللہ انبیاء کرام آتا نقشہ قدم نا مطابق ننا زندگی گدریفے۔ اللہ رب العزت ننے عقل ایتے۔ ہمو کاریم کہ اللہ رسول پارے، ہمونا مطابق زندگی گدریفے۔ تینا نفسانی خواہشات آتا مطابق ہرا زندگی نے دا تباہی اسے، داڑان اللہ رب العزت ننے بچے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔